میݙے نکمے لوگ یوٹیوب چینل دے اتے میں کال کیتی ہے چاچے نجو کوں۔ چاچے نجو کوں تے ڄاݨدے ہوسو نا، ویلے منڈے دا چاچا۔ تے اساں ویندے پئے سے ہوکوں ملݨ، چاچے نجو کوں، چوک منڈے۔ تے تساں سارے نال رہسو، ڄل کے ملدے سے اوکوں کہ ویلے منڈے دے متعلق اور چاچے نجو دے متعلق جیڑھے اختلافات چلدے پئن، اساں کوشش کریسوں کہ انہیں اختلافات کوں وی دور کروں، انہیں دی آپس دے وچ صلح وی کرواؤں۔ باقی او انہیں دا اپݨا معاملہ ہے، صلح تھی ویسی سارے واسطے اور سارے واسطے چنڳی ڳالھ ہے۔ نہ تے اساں دے نال تساں رہسو اور اوندا مکمل انٹرویو کریندے سے۔ فائنلی دوستو، اساں سفر دا آغاز شروع کر ݙتے سے تے خوبصورت ماحول، اساں ڈی جی خان کنے نکلدے پئے سے۔ اے جیڑھا علاقہ ݙیہدے پیو سارے ڈی جی خان دا خوبصورت علاقہ ہے۔ تے ماشاءاللہ ویڈیو ٻہوں مزیدار بݨݨ والی ہے۔ تساں سارے نال رہسو، چاچے نجو کوں اساں ملݨ ویندے پئے سے۔ تے یوٹیوب چینل سارے کوں تساں سبسکرائب لازمی کر گھنسو۔ مزیدار ویڈیو ݙیکھݨ واسطے ساݙی سپورٹ اور ساݙے چینل دا ضرور وزٹ کریسو۔ شکریہ، ویڈیو دے نال رہسو۔ خان کنے نکل چکے سے، جیویں مالٹے دا دل آہدا پیا اساں کہ مالٹے کھاندوں، تے مالٹے گھندے پئے سے، ول سفر اپݨا شروع کریندے پئے سے۔ تساں سارے نال رہسو، اڄ چاچے نجو کوں ڄل ملدے سے۔ پئے کریندے ہاسے۔ اے مالٹیاں آلی ریڑھی کھڑی ہے۔ چاؤ وے یار، مالٹے چنڳے کن سیٹ تے۔ گاݙی دا کوئی مسئلہ تھی ڳئے، عاقب وہمی بندہ ہے، کاؤ ݙیہدا پئے۔ کیا ہے عاقب؟ عاقب بھائی، کیا مسئلہ ہے؟ آواز اتنا تو شور بڑا ہے۔ آواز اسی کیا؟ نہ۔ او ٻئی آواز ہے نا کوئی۔ جی، جی۔ بہو بھی، بہو۔ فائنلی دوستو، ایں ٹائم اساں شاہ صدر دین دے وچ ان تھی ڳئے سے۔ اے وے شاہ صدر دین، اور شاہ صدر دین دا شہر ݙیکھسو اور لوگ ݙیکھسو۔ ماشاءاللہ شاہ صدر دین دے جیڑھے لوگ ہن، محبتاں تے پیار کرݨ والے لوگ ہن اور مہمان نواز لوگ ہن۔ میں کافی دفعہ ویندا رہ وینداں شاہ صدر دین، میݙے دوست ہن، احباب ہن۔ اور عزت کریندن، مہمان نوازی کریندن۔ اللہ مولا انہیں شاہ صدر دین والے دوستیں کوں سلامت رکھے، وسدے رہن۔ تے اے ڈی جی خان دا مشہور ترین شہر ہے شاہ صدر دین۔ اتھوں دے لوگ، اتھوں دے پیار، اتھوں دا اخلاق، اتھوں دی محبت، اتھوں دی بلوچکی، اتھوں دی طاقت تے تساں سارے دوستیں دے سامݨے ہے۔ اساں شاہ صدر دین کراس وی کریندے رہ ڳیوں تے اپݨے عاقب بھائی نال گپ شپ اور اپݨی ٹیم دے نال وی محبتاں ونڈیندے ہوئے سفر شروع کیتی ویندے سے۔ ایں ٹائم ساکوں اتھاں تھی ڳئن تقریباً 4 the time ساکوں شاہ صدر دین تھی ڳئے، 3:30، 4 دا تقریباً میرے خیال تک۔ اور اتھاں وی کافی رش ہوندے شاہ صدر دین دے وچ کراس کرݨ واسطے۔ شاہ صدر دین جیڑھا شہر ہے، اے مین روڈ دے اتے ہے، تونسے والے، ڈیرہ اسماعیل خان والے روڈ دے اتے۔ تے ماشاءاللہ اے شادیاں دا جیویں تساں ݙیہدو سیزن ہے نا، دکانیں والے اپݨا سہرے شادیاں واسطے ٹنگی کھڑن۔ اور یوٹیوب چینل غفار بغلانی کوں وی تساں سبسکرائب کر گھنسو، کمنٹ کر گھنسو یار، ویڈیو نہیں وے ݙیہدے، کم از کم ویڈیو ساریاں ݙیکھو یار، سپورٹ کرو۔ بڑی محنت کریندے پئے سے اور بڑی محنت دے نال ویڈیو بݨیندے سے۔ تساں ویڈیو ساریاں واچ نہیں وے کریندے، محبتاں نہیں وے کریندے، ݙیکھو یار، تہاݙی مرضی، باقی اساں تہاݙے واسطے کتنا کتنا او کریندے۔ دا سویرے 9 وڄے دے سفر کریندے، 3 تھی ڳئن، بی پی لو تھی ڳئے، کیا تھیوݨا چاہیدا، کیا تھی ڳئے۔ ہݨ اینجھے بر بیابان اچ آ ڳیوں، اتھاں خدا ملدی کجھ نہیں۔ بکھ کنے چھتے تھئے ودوں۔ مالٹے نہیں ملدے۔ مالٹے نہیں ملدے۔ سفر عنقریب ساݙا تقریباً کتنا رہ ڳیا اسی آکھے بھائی؟ 5 کلومیٹر۔ 5 کلومیٹر، یعنی کہ سامݨے سارا ماحول، روڈ سارا پٹیا ترٹا پئے۔ اے طارق وی پاگل، اے ہن۔ ایہو ہے۔ اے کہیں کوں ملیا، کہیں کوں آ؟ تیݙا کیویں سونہاں ہے؟ مولوی ڄاݨدے تیکوں اے؟ کیویں؟ چینل تے اکاؤنٹ تھیا پئے مونیٹائز۔ ایندے کول مطلب پچھے سے اساں کہ کیا کرݨے، کیا نہیں۔ دریا سندھ ہے تاں کھنڈیا پیا۔ ہاں، سر۔ ہاں تاں۔ نہراں نکل تو ہے۔ ہاں، اتھوں نہراں نکل جان، پل ہے۔ پاکستان دا وݙے کنے وݙا دریا ہے، دریائے سندھ ہے۔ بھلا جتھاں اے کٹھے تھیندے پئن، دریائے سندھ، دریائے راوی، دریائے چناب، دریائے جہلم، او ہیڈ پنج نند دی علی پور کنے۔ اتھاں وی میں ڳیا کھڑاں، اتھاں ٻہوں بڑا مزہ ہے۔ تاں پنج دریا ہکی جا تے شاید کٹھے تھیندے پئن۔ للو والی موری کتھاں ہے؟ للو والی موری ہوندا ہے اور ہوئے۔ وݙا پیٹ ہے ٹھیک ہے۔ ہاں، دریا جو ہے۔ یعنی شعیب، اے کراس کرݨی؟ ہاں، او کراس کرݨا میں، چلو اے کراس کر۔ اے کراس کر ڳیا۔ اے مظفر گڑھ دو ویندی ہے۔ اتھے سائیڈ تے لا دے پچھے۔ تے خوبصورت منظر اور ایندی آواز جیڑھی پیش کرݨا پینا، ٻی ڳالھ کائنی، زبردست ماحول ہے۔ تے ہیڈ تونسہ بیراج تے کھڑے سے تھے۔ دوستو، استاد دی کاریگری ݙیکھسو، ماشاءاللہ۔ ساݙے واسطے مچھی تیار کرݨا پئے۔ اچھا، اے استاد تازی یا انہاں فریش دا کوئی او ہوندے؟ یا سارے تازی ہے، گارنٹی ہے سارے۔ اے جیڑھے پراݨے ہوندے، اوندا کلر لہہ ویندے۔ ہاں، اے کلر لہہ ویندے، اے جا ولا جیڑھی ہوندی ہے، ریڈ کائنی ہوندی انہاں دی۔ انہاں دی ہݨ ساکوں ݙسدی ایندے وچ پئی ہے۔ چلو ماشاءاللہ استاد دی ٹیسٹ ہی چیک کرݨے۔ استاد جی پکاویں میں ٹکا کے۔ مچھلی ہی کھاؤساں، کیویں؟ تیکوں ساڳ دا پتیلا ہک بڑکا کرݨی وی جے، توں ساڳ اتھوں نہ جند چھڑوائی ودوں مرے، دیگ چڑھدی ہے پوری گھر دے وچ، جیڑھی پورے سیالے دا پکدی ہے کڑی۔ ماما ایویں تھیندے، ساڳ دا تیرے پاس رواج ہے؟ شام، سویر، دوپہر، ناشتہ، او اٹ اے ٹائم کھڑے۔ وچ تلے ہک منڈھ لڳا پئے گودا، بس او کپیندے تے رو گھاہ وانگر سٹیندے تے ولا کڈھیندے تے کھاندے۔ چیک کروں۔ مارکا بیٹھن اتھاں۔ ہاں، شوٹ کرو۔ ٻہوں۔ میں کو تو مرے نہیں، میں ٻہوں سردی ہے۔ مری اڄݨ آدھی، مری جلوں ہی سردی تے سنگڑیا ٻیٹھی۔ ٻہوں کیا کروں، کوہیڑے دب ہیں۔ اڄاں تو کوہیڑے اڳوں آؤسن۔ The order ݙتی ٻیٹھے سے، سالن دئی، روٹی دئی، عاقب خان، ارشاد خان، مولوی جھانبھا، مولوی بھانبھا۔ ول اڳوں تے سفر کرݨے سے، ٹائم کیا تھی ڳیا؟ ٹائم ڈھیر تھی ڳیا، 4 بجے۔ 4، 5 بجے تے ݙینہہ لہہ ویندے۔ ساکوں ویندے ویندے مغرب تھی ویسی، ول اساں چاچے نجو نال ہی رابطہ کر گھندے سے۔ اوندے کنے پچھدے سے، ول ساݙی کوئی سمجھ کائنی، کیݙے ویندوں، کیا تھیندے، کیا نہیں تھیندے۔ ادا مچھی شچھی کھا کنے اساں فریش تھی ڳیوں، سردی لڳی ودی زور دی۔ پارسل کروائی کھڑوں، اوکے تھی ڳیوں، بالکل ایزی ماحول ہے جی سے۔ تے ہݨ سفر اپݨا جاری کریندے سے۔ ہاں عاقب۔ اتھاں برتن کینسے دھوتے، اتھاں مولوی دروگ ڳئے جیڑھا ونڈا تھیندا ہا۔